جدائی اے ہن آہدے لوک ولا ملسوں۔ ایہا رسم وقت جدائی اے ہن آہدے لوک ولا ملسوں۔ ساݙا رکݨا ثاقب۔ السلام علیکم، میں ہاں محمد اسماعیل تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب چینل۔ اڄ جمعے دا ݙینہہ ہے تے میں آ ڳیا گھر ٹائم نال تے ٻاہر آیا ودا فصل دے وچ، تے کوئی فصل دا وزٹ کروینا۔ اے مرچاں پھل چاتی پئین۔ پہلے ایندے پٹی ݙینے تے اے ہݨ پھل چاتی پئین تے ٻیاں لڳی پئین۔ اے بھنڈی توری ہے، اے وتاؤں ہن۔ بھنڈی توری۔ اے لڳی پئی ہے، چیک کرو۔ اے آلا منڈھی رکھی ہے، ساݙا واٹر کراس کرݨ دا رستہ ہے۔ اے اتھوں اے نم دے نموریاں ݙیکھو ݙٹھیاں پیاں، پکیاں پیلیاں پیلیاں۔ اے نم ہے وے۔ ساکوں دیہات دا ماحول کیئں لڳا، کمنٹ کر تے لازمی ݙسیسو۔ ایں کماند دے خربوزے رادھے ہاسے، خربوزیں دے کوئی بیماری لڳی ہے، پھلیے کائنی، ولیں چھک سٹن سے ساریاں ول۔ اے ساݙے ہمسائے نے بروٹ لڳے پئین، لیکن ہالی کچے، چھوٹے چھوٹے۔ اے اساں ساری مکئی رادھی ہاسے۔ پہلے تے جوار ہئی، جوار پٹ تے مکئی۔ امب ساݙے ہل پھلیے وی کائنی، اکا دکا لڳے ہن امب۔ ݙیکھو بالکل صفا تھیا کھڑا ہے۔ اے وی ایں کوئی ݙو چار امب لڳے ہن۔ ایں کوں تاں ہک ہی لڳا نا تھا جو پرلے امب کوں ولا ہک ݙو لڳے ہن۔ ہلکی ہلکی ہوا چلدی پئی ہے۔ موسم صحیح ہے، بدل بڑے کھڑے۔ او کھڑے ہن کنوں دے ٻوٹے۔ ماشاءاللہ گوگڑے لڳݨ پئے ڳئن کپاہ کوں۔ اے ݙیکھو۔ ایں امب کوں لڳے ہن کجھ 8، 10 امب۔ ایں دفعہ پتہ نہیں کیوں نہیں پھلیے نہیں امب۔ ݙو کنوں دے ٻوٹے ہن تے ہک مٹھڑی ہے، پتہ نہیں کیا چیز ہے۔ ساکوں ݙکھیندا ݙیکھ گھن جو۔ ماشاءاللہ ݙیکھو پھلیا پئے۔ چنڳا بھلا۔ چیک کرو۔ اے نال ٹاہلی دا درخت ہے۔ اے والا تے ٻی ٹاہلی ہے۔ اے ݙو والا اے ہے۔ ایندے نال پتہ نہیں کیا چیز ہے، مٹھڑی ہے، پتہ نہیں کھٹڑی ہے، دا پتہ کائنی۔ اے وی ماشاءاللہ چنڳی پھلی پئی ہے۔ ہݨ او ٻی سائیڈ توں ول ویندوں، ول ݙیکھیندوں پرلی سائیڈ کیئں پھلی پئی ماشاءاللہ۔ اے ݙیکھ۔ اے چیک کرو ماشاءاللہ، چنڳا پھلیا پئے۔ کہیں کہیں کوں کنوں پسند ہن، کمنٹ کر تے لازمی ݙسیسو۔ اے ٻی سائیڈ ہے۔ اگر پرلی سائیڈ توں ول ڳیا ہم، ہݨ اے ٻی سائیڈ توں آ ڳیا ہم۔ او اتھاں ٻال کرکٹ کھیݙدے کھڑے۔ تہاکوں ݙکھیندا اپݨا واٹر۔ اڄ واٹر وہندا پئے یا سکے پئے۔ اے واٹر نہر توں آندا ہے۔ او اتھاں درخت تہاکوں نظردے پئن۔ او اتھی نہر ہے۔ اے ٹکا ہے۔ اے زمین ساݙے ٻئے ہمسائے انہاں دی ہے۔ اے آلی، اے ساری، اے ݙوئے، اے امب آلی، امب کنوں لا تے پرتے تک ساݙی ہے۔ اے ݙوئی اتھوں لا تے او گھریں تک، او سارے گھر ہن۔ واٹر ماشاءاللہ فل وہندا پئے۔ اے ساریاں رہدیاں پئن، پر او جنتا رہے۔ واٹر چیک کرو، ماشاءاللہ فل بھریا ویندا پاݨی دا۔ ایں سائیڈ توں آندا ہے، اے ایں ویندا ہے۔ سکول دور وچ اتھیں دھمدے رہ ڳئے سے، تے ہݨ تاں سویر دا بس ٹائم نال ونڄݨا ہوندا نا دکان تے، تے پاݨی ݙوجھا گرمی نا، گرم ہوندا ہے، ایں وجہ توں کوئی دھمدے۔ اڄ دی میݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے، کمنٹ کر تے لازمی ݙسیسو۔ تے ہوا وی رک ڳئی بالکل، تے پسینہ آ ڳیا، ہوا ختم تھی ڳئی ہے، چلدے ڳئے وی، ݙیکھو درخت رک ڳئے۔ اڄ دی ویڈیو کریندے ہیں اتھے اینڈ، تے ویندے ویندے آخری شعر تھی ونڄے۔ ایہا رسم وقت جدائی اے ہن آہدے لوک ولا ملسوں۔ ایہا رسم وقت جدائی اے ہن آہدے لوک ولا ملسوں۔ ساݙا رکݨا ثاقب مشکل ہے، توں روک نہ روک ولا ملسوں۔ ساݙا رکݨا ثاقب مشکل ہے، توں روک نہ روک ولا ملسوں۔ منظور خدا کوں جیلے تھیا سنجوک ولا ملسوں۔ پاکستان زندہ باد۔